بسم الله، السلام عليكم، مرحبا بكم في قناتكم قناة مطبخ أم ياسين. اليوم جبت لكم وصفة تاع شوربة اللي هي تاع شوربة الشعير. شوربة الشعير اللي حتكون مكوناتها نستعملوهم في يوم الغش، وإذا كنا رايحين نكملوا نحافظوا على الوزن ديالنا ولا خلاص حطنا ان الصحة تاعنا راهي في انتظام، هنا نقدروا ناكلوها. والمكونات تاعها سهلة، يعني تقريبا كأنها شوربة الحريرة. أنا ما نديرش فيها بعض المكونات، نتفاداهم أيضا باش الغش تاعي كان يكون يعني فيه حدود معقولة. Salut tout le monde, bonjour, soyez les bienvenus sur votre chaîne Cuisine Om Yassine. Aujourd'hui, je vous ai ramené une soupe qu'on appelle harira d'orge, à base d'orge. Cette soupe-là, on peut l'utiliser le jour de tricherie. Bon, on y va directement aux ingrédients. هنا نروحو directement للمكونات اللي هي هنا عندي حبة بصلة قطعتها فقط هكا تشوفوا، ما حوستش نحوسها الشكل ولا نقطعها رقيقة ولا زكرفتها باسكو حنرحو كلش لافا في النهاية. عندي هنا 4 سنين الثوم، عندي 2 حبات طماطم، عندي 3 حبات زرودية، عندي هنايا حشيش وشويه نعناع، وعندي الربطه تاع الحشيش والكرفس وشويه نعناع. هنا الحشيش اللي خيرته هذاك الحشيش اللي يكون بالغ، اللي يكون راح يخرج الزريعه باش يعطيني اكثر. ديجا انني قدامه الريحه ديالو باش نقول لكم مع النعناع والكرفس يعني راهي ما شاء الله. فهنايا عندي زيت مارغرين، اللي يحب يستعمل الزبده اللي قلناهم هما اصحاب المراره الفيزيكول يستعملوا الزبده. اما الانسان العادي على ذكرنا نقدر نديرو ميلونج الخليط، وكما اننا نقدروا نديرو مارغرين والزبده ولا مارغرين نتوما والوضعيه تاعكم. انا قلت نقول الوصفات تاع الريجيم وكل واحد يحدد فيها اللي يناسبه. ثاني شيء هنايا عند حميصه، تقدروا ديروا الحميصه اللي حب يدير حميصه، اللي حب يدير القرعه حبه قرعه، سواء تكون حبه قرعه 3 حبات زروديه بحبه صغيره تاع قرعه، لانه اساسها مع الشعير هي الجزر. اللي يحب يدير القرع الاحمر اللي مليء بالفوائد كما سبق لي وقلت كذلك ونعيدو، يدير القرع الاحمر هذاك اللي يكون ماشي تشيني مايل اصفرار، تشيني مايل البرت، كانه يشبه الزروديه يكثر، يكون مايل احمريه يعني يكون حلاوه فيه باش يعطي مذاق حلو. هنايا عندي هنايا فلفل عكري، فلفل دريس، ملح، راس الحانوت اللي قلت هو قزبر وكرويه، فلفل الكحل. هنا عندي راس الحانوت اللي حنديرو مع الاخر مع هذه الحزمه، واذا كان عندكم جواحر ديروه في الاخير، وشويه زعتر. اللي ما عندوش لا طونسيون ولا المراه الحامله تتفاداه من الاحسن، نفتوه بين يديا خاطش يابس بري هدايا. نعاود المكونات. Bon voilà, ce qui concerne les ingrédients, nous avons là bien sûr la semoule d'orge environ 5 cuillères. هنا قلت 5 ملاعق تاع هذه دقيق الشعير اللي نستعملوه في الحريره. un oignon émincé, 4 gousses d'ail. J'ai pas précisé dans la façon dont je vais couper parce que je vais passer tout au mixeur ou blender précisément. Là j'ai 2 tomates que j'ai épluchées, j'ai coupées évidemment comme vous voyez. J'ai pas donné de forme exacte. Et puis là c'est 3 carottes. Là c'est une branche de céleri, coriandre, menthe. La coriandre, c'est celle qui elle a pris vraiment de temps elle a évolué. Là c'est toujours coriandre, un peu de menthe. Là j'ai ras el-hanout, celui que j'ai déjà dit précédemment qu'il s'agit de ras el-hanout, il est composé de coriandre en billes que j'ai mouliné avec du carvi. Là c'est la même chose,
ras الحانوت, poivre noir, piment rouge, piment de Cayenne, sel. Et ça, c'est du thym sauvage. Il est séché. Celui qui a un problème de tension, de préférence, il n'a pas à l'utiliser. Comme ça, on évite les problèmes. Mais moi, je l'utilise parce qu'à la fin, je vais l'écraser juste un petit peu entre mes pommelles de main afin qu'il m'aide qui nous aide à garder toujours la tenue de consommer un peu ce qu'on a mangé. Sans oublier l'huile. J'ai là de la margarine. Vous pouvez utiliser le beurre pour ceux qui ont un problème de vésicule. Vous pouvez, ceux qui ont d'autres problèmes. Moi, je vais faire un mélange. Mais si vous voulez faire un mélange, soit ça dépend de votre situation de santé. Soit juste l'huile, soit la margarine ou bien le beurre, soit un mélange entre margarine et le beurre. Ça dépend. On passe directement à la préparation, aux premières étapes. هنا نجوزو المرحلة الأولى اللي هي نديرو شويه وقليل من الزيت فقط. تقيس ملعقه. نحي هنايا برك هذوما الادوات باش تشوفوا معايا القدر. هنا تشوفوا زيت نص ملعقه زيت ماشي حاجه. مارغرين او زبده قلت على حسب الحاله. huile, margarine. Là j'utilise pas de viande. Celui qu'ils vont utiliser n'a qu'à utiliser. Moi je préfère sans. اللي يحب هنا يستعمل اللحم يستعمل. انا نفضل انها تكون بدون اللحم. وهذه مارغرين. تقدروا تعوضوها بالزبده ولا تستعملوا الزبده فقط. راح نحط البصل والثوم. Je vais mettre l'ail et l'oignon et je vais faire revenir sur le feu. On va continuer les autres étapes ensemble. راح نحطها فوق النار ونكملوا باقي الطريقة بعد بالتفاصيل. هناك تشوفوا البصل ديالي صافي قلة. نحاول اني نبين لكم قدر المستطاع القدر ديالي. هادي راح ندير طماطم اللي قلنا نديروها. لا جو في ميتر لي طوماط. نديرو الطوماطيش بحال نسيت ما قلت لكمش هاد الطماطم مصفرة. هنا راح ندير j'ai oublié de vous le dire, la tomate concentrée, le concentré de tomate, double concentré. Je vais mettre une cuillère là parce que c'est une petite cuillère. alors هنا اللي درت قسم ملعقه. نعاود نحط الحشيش ديالي. ونخليها تقلى ونعاودو نولو لها مرات. نقلبهم برك. نزيد لي زيبيس ديال التوابل. قلنا نعاود نذكر هنا نزيد je vais ajouter les épices. J'ai ajouté notre coriandre avec quelques feuilles de menthe que j'ai coupé tout à l'heure, vous l'avez déjà vu. Là je vais mettre le sel, ras الحانوت, poivre noir, piment de Cayenne. هنا اللي درت الفلفل الأكري كيما سبق وقلت راس الحانوت. راني نعاود باش نذكر. جو ميلونج ونخليها مع بعضها باسكو الماء هذاك تاع الطوماطيش يطلق ويزيد البصل ديالنا يطلق. يزيد لها السرودية كذلك. Là je vais ajouter aussi les carottes.
je mélange et je laisse cuire. Je vais vérifier tout à l'heure. وبعد نعاود ندير فيه إلا كان خصني الماء بيان سور راح يكون يخصني الماء. نبدا ندير المرقه بالماء سخون حتى طيب لي الخضره ديالي هكا. ما شفتوا ها الخليط ديالي. نتلاقاو بعد ان شاء الله. ملاحظه هذا هي الشعير تاعنا راني حمصته شويه كيما راكم تشوفوا باش كي نزيدو مع الاخر مع راس الحانوت والحزمه هذيك تاع النعناع مع الكرفس والحشيش. اللي عنده نعناع يعبس بالافضل انه يدير نعناع يعبس. نتلاقاو في الصوره في التقديم ان شاء الله. Là, j'ai fait revenir nos grains d'orge afin qu'ils donnent plus de goût. Je vais les mettre en même temps avec notre bouquet de céleri, coriandre et la menthe. Celui qui a une menthe séchée, il n'a qu'à mettre. والآن هاو حاسة أن الشعير اللي صار جاهز مع طبق السلطة المرافق له. وهنا راني درت ماسيدوان على طريقتي بالكريمة التومية وقطع سوريمي. Là, voilà ma macédoine avec les boudins les doigts de surimi. Macédoine à ma façon avec la crème toumia. Notre soupe à base d'orge et salade d'accompagnement. Ça, هذا هو فطورنا. Ça, c'est notre فطور d'aujourd'hui.